بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في الباب 50 باب قول الله تعالى ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه توسنون أيتنال إن شاء الله نواصل وأسماء الرب تعالى كلها أسماء وأوصاف تعرف بها تعالى إلى عباده ودلت على كماله جل وعلا ذي وأسماء الرب يا الله سبحانه وتعالى أسماءك كلها أمال أسماء وأوصاف ذي جوامدك أيدلهم يا الله سموك مناتشو أوصافك مناتشو تعرف بها تعالى إلى عباده الله سبحانه وتعالى በነዛ ስሞች እንድናውቀው አርጎናል እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ምናውቀው እሱ ተዓሩፍ ባደረገብን በቁርአን በዘከረው ነገርና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في احاديث صحاح ባወሱት ነገር ስለሆነ ምናውቀው አላህ Subhanahu Wa Ta'ala በነዛ አስማዎች እንድናውቀው አርጎናል ወደ ባሮቹ የተዋወቀው በነዛ በስሞቹ ነው ودلت على كماله جل وعلا يلاقنا كف عليه ونجتا سدغمو ملو እንደሆነም اسماء الله سبحانه وتعالى تقوموا مرتوال وقال رحمه الله تعالى الكلام لابن القيم رحمه الله فالإلحاد في أسماء الله إما بجحدها وإنكارها نزان سموች እንግዲህ جحدنا إنكار ተቀራራቢዎች ናቸው ብለን ተካካል جحد ቦታ ላይ إنكار ይመጣል إنكار ቦታ ላይ جحد ይመጣል معنا الإنكار أعم من الجحد ወደ ፈርቁ ሲገቡ جحد ማለት የሚያውቁትን ነገር ምን ማለት ነው የሚሉት መንከር መካድ إنكار أعم من هذا لا كل الأحوال متقاربዎች ናቸው ስለዚህ الإلحاد في أسماء الله سبحانه وتعالى بمكادنا إنكار بمادرق ليون يشلال لالو وإما بجحد معانيها ويسمون لفظ جندون مياسبت نورا لكن من يلوم المعنى يلوم معناون بمكاد يا شباب ينيا سموش يا مخلوقات سموش عالم جامر ነው ይላል አንድ ሰው አብዱላህ ሊባል ይቻላል አብዱላህ ማለት እኮ ማዕናው ያላህ ባሪያ አላህ እንዳለው የሚሆን አላህ ያዘዘውን የሚሰራ የከለከለውን የሚተው ማለት ነበር لكن ربما يكون صاحب هذا الاسم من افجر خلق الله ስለዚህ ያላህ ግን ስም በአውሳፍ ላይም ይመራል وكذلك اسماء القرآن واسماء رسول الله صلى الله عليه وسلم በእነዚህ ይመራሉ الناس الذي الحاد في أسماء الله كناكاتيو سمون إنكار ميارغوالو كالجهمية وغلاة المعتزلة وكذلك أنلاندوچو دغمو من يارغالو معاني الأسماء إنكار يارغالو لفظ ياسبتن وتعطيلها بعد ما أدرك وإما بتحريفها عن الصواب كتككلو بمازور بمتمزز وإخراجها عن الحق كحق بموطات بالتأويلات دي بالتحريفات ነው እነሱ እንዲቀበሏቸው ምን ብለው ምን ስያሜ ይሰጡታል ተأويل ብለው ይሰይሙታል ከነዚህ ውስጥ እንግዲህ አሁን በተባሉት ኢልሃድ የሚገኘው በዚህ ነው وإما بجعلها أسماء لهذه المخلوقات ወይ አላህን ስም እንግዲህ ይወስዱና
ብዙ ጊዜ እንዳልነው ከባቡ ጀምረን ለሚታወቁ መخلوقات ስም በማድረግ ይሄም ኢልሃድ ውስጥ ይገባል ከኢልሃድ አህሊ الاتحاد الاتحاد ባለቤቶች የነሱን ኢልሃድ ይመስል የነሱን መጥመምና የነሱን መዘንብ فإنهم جعلوها أسماء هذا الكون محمودها ومذمومها دي الله سبحانه وتعالى أسماء زي كون لا يلالو ነገሮች አስማዕ አረጓት እነዛ እንግዲህ ከውን ላይ ያሉ ነገሮች የሚመሰገኑም ቢሆኑ محمود ጥሩዎችም ቢሆኑ መጥፎዎችም ቢሆኑ حتى قال زعيم أهل الاتحاد من إلال هو المسمى بمعنى كل اسم ممدوح عقلا وشرعا وعرفا وبكل اسم مذموم عقلا وشرعا وعرفا تعالى الله عما يقولون علوا كبير الله نكون نزيم الله مالك እንግዲህ ያው أصحاب وحدة الوجود ናቸው ذو وجود ላይ كالله لا يلم ሁሉም الله ነው የሚሉት ስለዚህ ምን አሉ هو المسمى الله تسيامي تطري ነው بكل بمعنى كل اسم ممدوح عقلا وشرعا وعرفا بعقلም ቢሆን بعرفም ቢሆን በشرعም ጥሩ በሆነ ስም معنا ሁሉ ተጠሪ እሱ ነው በአንጻሩ ደግሞ وبكل اسم مذموم عقلا وشرعا وعرفا مذموم بهنا اسم بشرعም ቢሆን بعقل بعرف ተጠሪውም እሱ ነው ብለው እንግዲህ ይሄንን ማለታቸውን ይመስል ይሄም ኢልሃድ في اسماء الله سبحانه وتعالى ነው تعالى الله عما يقولون علوا كبيرا الناس كملت አባባል የላቀ የሆነን መጥራት ከፍ ያለ ጌታ ነው الله سبحانه وتعالى تعالى الله عما يقول الظالمون علوا كبيرا قلت القائل والشارح والذي عليه أهل السنة والجماعة قاطبة كافة مالتنا وجميعهم قاطبة مالتنا انقدي أهل السنة والجماعة من أولهم إلى كلاتهم ياللبت منهجاتهم سيفسروا قاطبة يالون متقدمهم ومتأخرهم يدروچم يهالاوچم إثبات الصفات التي وصف الله بها نفسه أهل السنة قاطبة يا الله سبحانه وتعالى ባህሪያቶች በማስበት ላይ ናቸው ሰለፈን ወخلفا الله ለራሱ ያሰበታቸውን ሲፋቶች ባህሪያቶች ያሰብታሉ ووصفه بها رسوله صلى الله عليه وسلم ملائكتኛውም اعرف الخلق به ሳቸው ስለሆኑ في احاديث صحاح ثبت حديث لا نبياتنا صلى الله عليه وسلم الله يوصفبتن وصف اهل السنه والجماعه يثبتالو على ما يليق بجلال الله وعظمته بسو كبجا بسو لقنا بميطغانا بميغبا ملكو اثباتا بلا تمثيل سياسبتو እንግዲህ ያለ መመثل دي تمثيل ነው መጠቀሙ ጥሩ ብለው ለثلاثه اشياء ብዙ ጊዜ ዘክረናል ያሸፈው ሰዎች በአብዛኝ ተንዚህ ሲያረጉ ሚነፈዩት ምንን ነው ተሽቢህን لثلاثه امور او لثلاثه اوجه تنزيه ማድረግ ያለብን ምንም በመነፈየት ነው ምን አንድ ተምሲልን ነው ምን ነፈየው አንደኛ ነሱ القرآن ليس كشبهه እኮ አይደለም የሚለው ቁርአን ምንድነው የሚለው ليس كمثله شيء وهو السميع البصير ሌሎችም ወጀሆች አሉ إذا عندنا ሰዎች ያሸባብ ይሄን ኢስባት الصفات ምን ይላሉ ተሽቢህ ነው እኮ ምን ስለዚህ እዛው ውስጥ እንዳንገባ ነሱም በዚህ ስለወረደ ተሽቢህንም እንግዲህ ነፈያሉ አንዳንድ ዑለሞቻችን እሱም መቻሉ ጋር አላውላ ማንን መጠቀም ነው ያልን ስለዚህ ስናሰብት ያለ መመሰል ያላህን ባህሪ በመخلوقات ባህሪ አትመስል ከመሰልክ ችግር ላይ ወደቅ طيب وتنزيها بلا تعطيل ለማጥራት ደግሞ ባይሆን ያለ ማራቆት ስትነዘው እንግዲህ
صفة بمكادنا صفة بالماثبت أيدله كما قال تعالى ليس كمثله شيء وهو السميع البصير الآية التي نقرأها كثيرا الآية 11 من سورة الشورى قد الزه آية لا الله سبحانه وتعالى صفاتوችን አሰበተ وهو السميع البصير ይሄ እንግዲህ ኢስባት ይባላል ليس كمثله ሚለው ደግሞ አምሳያ ነፈይ እንደ አላህ የሚመስል ነገር የለም እና صفة السمع والبصر الله سبحانه وتعالى አሰበተ እንዳተበተው ያሰብታሉ أهل السنة والجماعة يقتل لهم الذي عليه أهل السنة والجماعة إثبات الصفات خبر سلوهنا للذي أهونم بالزالي يتعطف على أن الكلام وأن الكلام في الصفات فرع عن الكلام في الذات يحتذى حذوه ومثاله يدي في صفات الله سبحانه وتعالى من نقاقر في ذات الله عندما نقاقر يسوق أنزلناه الله سبحانه وتعالى له ذات لا تشبه الذوات ندمل له صفات لا تشبه الصفات الله بحري الله يا الله بحرياتك يا مخلوقاتك بحرياتك اي مخلوق እንደ ድክመቱ ضعيف እንደመሆኑ ለሱ የሚገባው صفات አለው الله سبحانه وتعالى جل وعلا ደግሞ بعظمته وكبريائه وجلاله የሚገቡ صفاتዎች አሉት يحتذى حذوه ማለት እዛ في كلام الكلام في الذات ያልነው ነው የምንከተለው እዚህማ في الكلام في الصفات ومثاله እዛው ያልነውን አምሳያ እዚህም ላይ እንላለን وكما أنه يجب العلم بأن لله ذاتا حقيقة لا تشبه شيئا من ذوات المخلوقين يعني ማወቅ ግዴታ እንደሆነ ሁሉ አሉ ለአላህ ذات አለው ብሎ በሐቂቃ من ذوات المخلوقين ما تمثل የሆነች ذات አለችው ብሎ ማወቅ ግዴታ እንደሆነ ሁሉ فله صفات حقيقة لا تشبه شيئا من صفات المخلوقين لزوم لا الله سبحانه وتعالى حقيقة صفاتوች አሉት የመخلوقاتዎችን صفاتوች የማይመስሉ الأئمة كلهم على هذا والغريب يا شباب أتباع الأئمة الأربعة نيالو زي معتقر لا يسمعوا ولا لا ውስጥ ይገባሉ እኔ አሽዓሪ ነኝ ይላል እኔ ማቱሪድ ነኝ ይላል والأئمة الأربعة አያውቁም ይሄ አሽዓሪያ የሚባለው ማቱሪዲያ የሚባለው የመጣው መቼ ነው ይያልን ታሪክ እኮ አገናዝበናል ያሰባ في هذا المجلس يا أشاعرة وتوحيد يمتعو بعد انتهاء الأئمة الأربعة يا أبو الحسن الأشعري شباب آخر الأئمة الأربعة ما ناتشوا لنا أحمد نقدي سن الولادة سن الوفاة أيتنا ساتوا كموتوا بهلا ب19 سنة أنه يتولدوا يا أبو الحسن الأشعري مبالو صوي بس اندامت يتبالنا يا شباب ሁለት 41 ይመስለኛል ሲን ወፋቲ አህመድ ስንተኛው ላይ ነው የሞቱት 241 አይደል ያልነው وولد الاشعري سنه 60 و200 ገና ተወልዶ እኮ እየተባለ ነው ከዛ በኋላ ነው እንግዲህ ብዙ መራሂሎችን አሳልፎ ምን ብሎ መራ على الاعتزال طويلا ከዛ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala ሂዳያ ሰጠው ተወብቶ በሙዕተዚላዎች ላይ ጽፎ ان اشعار የሰብዓ ሲፋት የሚያሰብተው ሌላው የሚነፈየውን እሱን አጣውረት الثاني እሱን አስሶ ከሱም ተወብቶ على منهج اهل السنه والجماعه ነው ሰውየው ሄደው ብዙ ኪታቦች አሉት ያሰቡ ሊባና የሚባል ኪታብ አለ الأصول الديان مقالات الاسلاميين እሱ ኪታቦቹ ላይ اهل السنه والجماعه የሚሉትን ኩልጭ አርገው አስብተው ሄደዋል ابو الحسن الاشعري رحمه الله لكن الاشاعره في طوره الثاني ነው የሚከተሉት ሁለት ሶስተኛው صحيح ላይ ምን አላረጉትም لم يتبعوا عموما እንግዲህ ذات ያሰብታሉ ለአላህ Subhanahu Wa Ta'ala ذات ካሰበትክ الكلام في الصفات فرع عن الكلام من يتبالن في الذات ذات ላይ እንደሚባለው صفاتም ላይ እሱ ነው የሚባለው ያ ካልተባለ ተናቆድ ውስጥ ተጋባለ
فمن جحد شيئا مما وصف الله به نفسه عند النجر الله سبحانه وتعالى راس كما تنبت صفات عند يكاد أو وصفه به رسوله صلى الله عليه وسلم ونبياتنا صلى الله عليه وسلم كوصف بتوصف عند النجر يكاد أو تأوله على غير ما ظهر من معناه كذا شيء دقمه معنى قلس كونه معنى وليلا بال يا زورو فهو جهمي من يبالال له يسوي يا شباب ወደ ጀህም ኢብኑ ሰፍዋን እኮ እየተነሰበ ጀህሚይ ነው የሚባለው قد اتبع غير سبيل المؤمنين كمؤمنوች ካማኞች መንገድ ሌላ ያለን መንገድ ተከትሏል ነው የሚባለው فعلاً تكتلوا كما قال تعالى ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا الآية 15 بعد 100 من سورة النساء دي رسولنا عليه الصلاة والسلام أمي أمت أمي خالد شك ማለት እንግዲህ ለብዙ ማዕና ይመጣል አሁን እሳቸው በዚህ በኩል ሆነው እሱ في شك غير شك رسول الله او غير شك رسول الله صلى الله عليه وسلم እሳቸው ባሉበት በኩል ሳይሆን በሌላ በኩል ሆኖ رسولنا عليه الصلاة والسلام የሚያምስ من بعد ما تبين له الهدى መመሪያው ቀናቸው ግልጽ ከወጣለት ካወቀ በኋላ ويتبع غير سبيل المؤمنين كمؤمنوች ከሷሃቦችና ሷሃቦችን በመልካም የተከተሉትን ሰዎች መንገድ ሌላ የሚከተል نوليه ما تولى الى الله سبحانه وتعالى ያንኑ የተሾመውን ያንኑ የመረጠውን እዛ ላይ እንዲሆን እናረጋውና ونصله جهنم በኋላ በዛው ላይ ከሞተ ሳይቶብት ትክክለኛውን የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ያማኞችን መንገድ ሳይከተል በዛው ላይ ከሞተ በጀሃነም እንጠብሰዋለን وساءت مصيرا كما ملشا بكل دغمو جهنم በጣም የከፋች ናት በማለት አላህ Subhanahu Wa Ta'ala እንደተናገረው ሁሉ አላህ እንግዲህ تعرفنا باسمائه وصفاته او تعرف الى عباده باسمائه وصفاته رسولهم عليه الصلاه والسلام اللهن በብዙ اوصافዎች ወስፈዋል ያንን የካደ ويعندون كدو معناون ظاهر يهونون تككلون على في لغة العرب المتاوقون تتو بل لا يتمزز جهمي هنا غير سبيل المؤمنين نوم مكتلاو وقال العلامة ابن القيم رحمه الله تعالى أيضا يعلفون اندالوه اللو مالتنا فائدة جليلة بلاك على فائدانا تالو لبن لال انطي ما يجري صفة أو خبرا عن الرب تبارك وتعالى أقسام سلا الله سبحانه وتعالى باهر أمي والنقر ويدقمو سلسو خبر أمي والنقر لبزو يكفافلا الله انقده الله سبحانه وتعالى باندي نقر سيوصف وينقده الله متانا لسو خبر كهون عندي نقر على أقسامي هنا عندك اسم عند أين تايد أحد تلك الأقسام هاي لو نقول ودا أقسام سلم مملس جمع سلوان ما يرجع إلى نفس الذات الله موصف بت ولا الله مخبر بت كالله مخبر بت نجر ودا الذات نفسها مملس ليون يشلال كقولك ذات وموجود يهنن مالتاچنن يمثل يا عند عينه الثاني ما يرجع الى صفاته ونعوته صفات جمعنا نعوت ينعت جمعنا كفلس وفلوس دي يبالال يالو ነው በተዛዋር شمس الدين بن القيم رحمه الله صفات الله ونعوته يبالال صفاتنا نعوت معناቸው አንድ ነው እዛ لغة كتاباችን ላይ እንግዲህ ይለያያሉ ምን ይባላሉ ይያሉ ምንም ይኖራሉ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala صفاتዎችና وإلى نعوته سبحانه وتعالى مملس ነገር ሊሆን ይችላል كالعليم والقدير والسميع والبصير
እንግዲህ የሚመለሰው ኢላ ሲፋቲላህ ወኢላ ኑዑቲሂ ነው። الثالث ما يرجع إلى أفعاله ወደ አፍዓሉ የሚመለስ የሚሆንም አለ كالخالق والرازق የሚለውን ይመስል እንግዲህ ይፈጥራል ይረዝቃል ነው إلى أفعال الله سبحانه وتعالى يملس عليه. الرابع التنزيه المحض አራተኛው قسم ደግሞ ጥሪት ያለ ማጥራት የነፍይ የምንለው ማለት ነው። ولا بد من تضمنه ثبوتا يا شباب تنزيه المحض كالله سبحانه وتعالى عند النجر سننفي يا نفياتشن من المقاطر علبت نعم ضد متضمن ما هون علبت على الزاء يعني تضمن كارارقة تنزيه ايوان لمن كتبال إذ لا كمال في العدم المحض እንግዲህ ነፍይ ጥሪት ያለ ነፍይ ብቻ ሌላን ኢስባትን ተضمن ማረክ ከሆነ ከማል የለም ሙሉነት የለምና ኢንሳኢልያን የአላህ Subhanahu Wa Ta'ala ሲፋቶች ደግሞ ሲፋተል ምንድናቸው ብለና ሲፋተል ከማል ስለሆኑ ተንዚህ ማህድ ወይ ነፍይ ላይ ثبوትን تضمن ከማድረጉ ቅሮት የለው ከልቅዱስ ወሰላም ያለውን ይመስል ስለዚህ እንግዲህ ስንት ነው አገኘ አርባዓት አንዋ الخامس ولم يذكره اكثر الناس እንግዲህ ስለዚህ ስለ اسماء ስለ صفات بحث ያረጉ ማለት ነው بالمناسبه የልቀውል المفيد የሚባለው ኪታብ ብዙ ጊዜ እንዘክረዋለን بحوث عن اسماء الله وصفاته አላቸው አጠር ባለና ቀረብ ባለ መልኩ تستفيدون منه بحوث كثير ذا في القول المفيد الذهن باب ላይ ጠቆም ያረጋሉ ከዛ አሁን من ቀራው ባብ አለፉ ባቦች ላይ ፍሱል አድርገው ዝርዝር አድርገው አስቀምጠዋል እንግዲህ አስማኡላህ ሙተራዲፋዎች ናቸው ወይስ ሙተባይናዎች ናቸው አስማኡላህ ይሄላህ ولا غير الله صفات الله هي الله ولا ይሄን بحث ሌላ ብዙ بحثዎች ጨምረው بحث አርገዋል المهم ማለት የፈለጉት አሁን ወለም يذكره على ውስጥ ገብተን ነው اكثر الناس بحث في اسماء الله وصفاته የተቀሱ የተናገሩ አብዛኛዎቹ አሁን ምዘክረውን አምስተኛውን አላወሱትም አሉ وهو الاسم الدال على جملة أوصاف عديدة لا تختص بصفة معينة ያም ብዙ ሰዎች ያልዘከሩት ምንድነው አሉ ስም ነው በብዙ ባህሪያቶች ላይ ተቆጣጣሩ በሆኑ ባህሪያቶች ላይ የሚመራ ስም لا تختص بصفة معينة ባንዲት በተወሰነች ሲፋ ብቻ እማትለየ ሆነች بل دال على معان ميمرا ومندنو ببزو معانيዎች ላይ የሚመራ ስምም አለው አላህ Subhanahu Wa Ta'ala مثال نحو المجيد العظيم الصمد نزهني مثلا እንግዲህ المجيد ስሙ አንድ ነው لكن يدل على صفات متعددة كثير على معان كثيرة يمرا وكذلك العظيم والصمد فإن المجيد مجيد مبالو من اتصف بصفات متعددة من صفات الكمال من صفات الكمال بزوبه ونباهرياتك من وصف مالتنا ولفظه يدل على هذا مجيد ملو راسه أو بالنا ولا يمرار فإنه موضوع للساعة والكثرة والزيادة مجيد على ولف ياسكمتوت لمندنو صفات لممرات ساعة مالت صفات مالتنا كثرة بذات زيادة ጭማሪ ስለዚህ እንግዲህ ይህ ስለሆነ ለፍዙ ይሄን ስለሚመራ በብዙ ማዓኒዎች ላይና በብዙ ሲፋቶችንም ጠቅልሎ የያዘ ነው በሲፋ ሙአየና ብቻ مختص አይደለም فمنه استمجد المرخ والعفار
مثل ነው ይላሉ ስለ አምሳል የጻፉም ሰዎች አሉ እነ መይዳኒ ሌሎችም እሱንም ማየት ይላሉ አሉ العرب في امثالها استمجد المرخ والعفار አሁን እኛ ሻሂዳችን እንግዲህ استمجدን ሐምዛ ወይም ደግሞ ሐምዘተል ወስሉ አና ሲኗ ተጨምረው ነው እንጂኮ ያው በመጂድ فعل ነው استمجد ይሄንን የሚሉት ለዛ ነው እንግዲህ استمجد المرخ والعفار المرخ شجر سريع الوري ሲፈስሩልን والاشتعال والعفار كسحاب አነባበቡ እንግዲህ አይኒቱንም ፈተህን ፋውቱንም ፈተህን ሳንሸዲድ ሰሐብን እንደምናነብ አፋርንም በዛ ነው የምናነባው አሉ شجر يتخذ منه الزناد والمراد كثرة النار ويضرب المثل للكثرة ይሄ እንግዲህ استمجد المرخ يا شباب ድሮ አስቲ የሚባል ነገር ነበር የምታውቁ ከሆነ አስቲ ማለት ያ شباب እንደዚህ ዚናድ እንደዚህ አይነት ዘንግ ይዙና ቀጭን እዛ ደረቀና ትንሽ ከደረቀ ቆየ እንጨት ላይ እንደዚህ ሲያሽት ምን ይወጣል እሳት ይወጣል እንደዛ ነበር የሚጠቀሙት በገጠር ያለው እሳት ይወጣል ስለዚህ استمجد المرخ ማለት እንግዲህ እሳቱ በዛ የዛ መርኽ የሚባለው ዛፍ አፋርም እንደዛው ዚናድ የሚሆነው ከላይ በእጃቸው የሚይዙትን የሚሆን ይሄን ማለታቸው ሚሳሉ ላይ ሚሳሉን የተጠቀሙት ያ ነገር በዛ ለማለት ነው እና ይሄ المجيد ያለው ለፍዙ ወይም ሚም ጂም ዳል አስላቸው እነዚህ አስሉ ሶስቱ የሚመሩት በከስራና በሰዓ በዚያዳ ላይ ነው ስለዚህ المجيد ያለው ስሙ بصفات متعددة يمرال وكذلك العظيم والصمد وأمجد الناقة علفها أمجد الناقة يبالا እንግዲህ علف በብዛት ሲያቀርብላት ሲቀልባት ደግሞ እሷ ያ شباب ትቀንሳለች ትጨምራለች ስለዚህ ይሄም ከዛው ከከስራና ከዚያዳ ጋር የተያያዘ ነው ومنه ذو العرش المجيد እንግዲህ قراءتين ذو العرش المجيد ነው ዳሉ ላይ ከስራ ነው ضم ነው ያለው ሳቸው صفه للعرش يالون صفه للعرش لسعته وعظمته وشرفه እንግዲህ በሳቸው አባባል ምን ቀራው ምን ብለን ነው ያልን ذو العرش المجيد ግን የኛ ቅራአችን ምንድነው ያልነና شباب نعم ذلك لغاوم كتاباችን ላይ እኮ አሳልፈናል خبሩ ብዙ ሆኖ ሙብተዳ አንድ ይሆናል አይደል ምንለው ان بطش ربك لشديد انه هو يبدئ ويعيد إلنا من إله وهو እንግዲህ ሙብተዳ ነው وهو የሚለው ወደ አላህ ነው የሚመለሰው ዶም الغفور الودود ذو العرش المجيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد 5 أخبار سنتوانا 5 خبر لاند مبتدا ስለዚህ المجيد ባሁን በእኛ ቂራአችን ለአላህ እንጂ ለማን አይደለም ይያልን ነው ለአርሽ አይደለም ذو العرش المجيد ብለው የሚቀሩ ካሉ እማን ላይ ነው ያደረገው እናንተ እንግዲህ ሌላም አያ ይኖራል እኔ ያልኩ ያለው ተሸባ ማንን ነው البروجን አያት البروج ሌላ ቦታ ካለ ذو العرش المجيد በእኛ ያሐረከው እንግዲህ መጂዱን በረፈን አልሙሂም ማለት የፈለጉት ሰውየው من اسماء الله سبحانه وتعالى ስሙ አንድ ሆኖ على صفات متعددة وعلى معاني كثيرة مرام سمع الله الله سبحانه وتعالى يعني أكثر من تكلم في أسماء الله سبحانه وتعالى وأكثر من بحث عنها الذكرتهم
መጂድ በሚለው እንግዲህ እንዳሉት አርሽም ይወሰፍበታል ቁርአንም እኮ ምን ተብሎ ይወሰፋል ያሸበ መጂድ ይባላል ሌላ ሪሳላይን ላይ ማሳልፈናል እንደዛ የተባለው እንግዲህ አርሽ ሰፊ አዕظሙል መኽሉቃት እኛን አላህ Subhanahu Wa Ta'ala ካሳወቀን ፍጡራኖች ሰፊ እንደማን የለም እንደ አርሽ የለም አደብ የሌላቸው ቋጥ የሚሉት አሉ ነስአሉላህ أن يكفينا شره وشر أذنابه እንግዲህ አላህን አዕظሙል መኽሉቃት ቋጥ ማለት እኮ ያ ጀባብ ይዱሩ ማደሪያ ነው ይሄን እስቲዋን ምናምን ለመነፊት አላህ ብዙ አያ ብዙ ሱራዎች ላይ ያሰበተውን አላህን ቋጥ ላይ ነው ይላሉ ይላል والله مثل هذه الشرذمه التايم راس الاحباش የሚባሉ اعداء الله واعداء المنهج النبوي عليهم من الله ما يستحقون ስለዚህ اعظم المخلوقات እንግዲህ ሊኖር ይችላል ይያልን ነው እኛም ማናቀው እኛ አላህ እስካሳወቀን ድረስ አርሽን ሰቅፈ العالم እኮ ነው አርሽ ማለት ያሸበው ሰቅፉ العالم እንግዲህ السماوات والارضون السبع بالنسبه للعرش كخردلانات ነው የሚለው ሐዲሱ ይመጣልና ለዙ ኪታብ ላይ እንደዛ ደግሞ ኩርሲ بالنسبه للعرش ደግሞ ምንድነው የሆነ ምንም ንስባ የለው እንደዛ አይነቱን ያላህ Subhanahu Wa Ta'ala خلق እንደዛ ብሎ መወሰፍ ይሄም አላህ Subhanahu Wa Ta'ala ማላቅ አይደለም عموما عرش እንደዛ ስፋት ስላለው አዘማ ስላለው ይሄን ስላካተተ መጂድ ተብሎ የሚወሰፈው ለዛ ነው ቁርአንም ለከثرة خيره ብዙ ኸይራቶች ስላሉት ቁርአንም መጂድ ተብሎ ይወሰፋል طيب وتأمل كيف جاء هذا الاسم استنتنال ويا المجيد የሚለው ስም እንዴት እንደመጣ مقترنا بطلب الصلاة من الله على رسوله صلى الله عليه وسلم كما علمناه صلى الله عليه وسلم بأنه في مقام طلب المزيد والتعرض لسعة العطاء وكثرته ودوامه صلاة الإبراهيميان كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد من المجيد سالة انقدي ممتعته لنبياتين صلى الله عليه وسلم كالله من فلقوا صلاة الناس صلاة من دناهن بالوت طلب المزيد بما فلق بوتا سلوانا والتعرض لساعة العطاء لا الله سطوتا لمسفاته ودسو مقربنا ودسو ظهور مادرق الزابوتا سلوانا وكثرته كثرة العطاء ودوامه سطوتاهم اندي قتل እንዳይቋረጥ እሱን የምንፈልግበት ቦታ ላይ ስለሆነ حميد مجيد الزالاي ممطاتون استنتن فاتى في هذا المطلوب باسم يقتضيه ከሌላዎቹ አስማዎች ሁሉ ይሄንን ነገር የሚያስፈርድ ስም እሱን እንድንል ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወአሊሂ ወሰለም ያስተማሩ كما تقول እንግዲህ ሚሳል ደግሞ ሲያመጡልን اغفر لي وارحمني انك انت الغفور الرحيم እንግዲህ አንተ ያኛው አሁን اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد تلال እንግዲህ መጂድ የመጣበት ምክንያቱ አሁን እኛ في مقام نطلب فيه المزيد لنبياتنا صلى الله عليه وسلم زياده كثرة العطاء كذلك دوام العطاء السن منፈልግበት ቦታ ስለሆነ ሙቅተዲው ያንን መጂድ የሚለው ስም በብዙ ሲፋቶች ላይ ሚመራ ስለሆነ ሙናሰባው እሱ ነው ዱዓም ስታረግ አንተ ምን እንደምትል ሁሉ አለ اغفر لي وارحمني بلاكو انك انت الغفور نعم مناسبه ምንድነው የምትለው الرحيم ማሪ ሰታሪ አዛኝ አንተ ስለሆንክ የኔን ወንጀል ማርልኝ ሰትርልኝ ይዘንልኝ ብለ ዱዓህን የምትጨርሰው من اسماء الله سبحانه وتعالى بما يناسب انك انت العزيز الجبار اتلم انك انت ذو انتقام لا الزالي دغمو بطلات لا يرداኝ على الاعداء وكذا قالك دغمو على القهر على الجبر بميمرا سمو لاي بذا سم ነው የምትጨርሰው فهو راجع الى التوسل اليه باسمائه وصفاته ودذا ነው የሚመለሰው وهو من اقرب الوسائل واحبها اليه بالله سبحانه وتعالى اسماءه توسل ማድረግ ደግሞ ከወሳኢሎች ወደ ሐጃ
ከምትዳረስባቸው ነገሮች በአጠቃላይ አቅረቡ በአላህ ስም መወሰል ነው እንደገናም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala በጣም ተተወዳጆቹ በአላህ ስም Subhanahu Wa Ta'ala መወሰል ዘባቡ ተርጀማው ላይ እንደቀራ ነው ወሊላሂ الاسماء الحسنى ብሎኩ አላህ ምንድነው የሚለን فادعوه بها دعاء ስናረግ ያ አምር ነው والامر للوجوب ሁሉን ስም የምንጠቀመው እንግዲህ بما يناسبه المكان ويقتضي ቦታው መቃሙ በሚያስፈርደውና በሚያስይዘው እየመረጥን ነው ዱዓ ማድረግ ያለብን ومنه الحديث الذي في المسند استطرادا እንግዲህ ያመጡልን والترمذي ترمذينا في مسند الامام احمد ያለው حديثም ከዚሁ ነው ألذوا بهذا الجلال والإكرام قالوا نبياتنا صلى الله عليه وسلم እንግዲህ هذا الجلال والإكرام ሚለውን ስም ጠንክራችሁ በሉ الحديث صحيح رواه أحمد على 477 إلى والنسائي في الكبرى في سننه الكبرى طيب سنتلال نعم 7716 እና 11563 ሁለት ቦታ والطبراني في الكبير في معجمه الكبير ساچوم 4594 وفي الدعاء 93 ሌሎችም ተخريጆች እንግዲህ ዘክረውለታል ሐዲስ ይሄም ሐዲስ ከዛው ነው የሚመደበው ومنه ከዛውን ካልነው ነው اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام ይሄንን ትላለህ እንግዲህ ኢክራም የጀላል ባለቤትነ ይሄንን ካንተ ጠይቃለሁ ብለህ እንግዲህ መቃሙ የሚያስፈርደው ይሄ ስለሆነ እነዚህ ስሞች ደግሞ እዚህ ዱዓ ላይ የተዘከሩት ቦታው የሚያስፈርደው ይሄንን ስለሆነ ነው صحيح بطرقه ذكره أبو داود الإمام أبو داود عند 1495 والنسائي سوستنيا أمسا هلتلال بمجلدنا بصفحة وأحمد سوستنيا 158 ليلام مراجعوش مصادروش تقصى فهذا يهون يسالفنا باتك على المذكور سؤال له الله سبحانه وتعالى ملمنه وتوسل إليه ودع الله مقارب مدارسنا بحمده الله بما مسجد بأن لك الحمد بما له وأنه لا إله إلا هو كالسليلة بحق من ملك بالمنورو كانت ليلة عبادة مقباو أملكهم مقباو يلم يالك الله سبحانه وتعالى يلمنكنا ودسو توسل ياركنا المنان لقاش مالتنا منا من المن فهو توسل إليه بأسمائه وصفاته ودى الله سبحانه وتعالى توسل ما درقنا بالله سموتنا بالله باهرياتوج وما أحق ذلك بالإجابة بالله باهريات دقمو توسل ما درقن دعاء مستجاب እንደሆን ምን የተገባ አደረገው ተዓጅብ ነው ስለዚህ የሚቻለው ባቡንም ተዓሊቁ እንደቀራ ነው አለፈው ደርሳችን ላይ ይሄንን ተርጀማ አቅድ ያረጉት ተወሱል መሽሩዑ ተወሱል በአላህ ስሞችና بالأعمال الصالحة ነው እንጂ ተወሱል መሽሩዕ የሚሆነው በሙታኖች በሌሎች ተወሱል ማድረግ አይደለም ለማለት ነው ብለው في قرة عيون الموحدين ብለው ያመጡት ተዕሊቅ አለ ከዛ የሚቀድም ሌላም አለ ብንል አባባሉ ትክክለኛ እንደሆነ ስለዚህ አንተ በአላህ ስም ተወሱል ካረክ በአላህ ባህሪ ተወሱል ካረክ ዱዓ ሙስተጃብ ሊሆንልህ አሐቅና አጅደር አቅመና واعظمه موقعا عند المسؤول الله ዘንድ ደግሞ ተጠያቂ ማለት እሱ ነው የሚጠየቀው አላህ ብቻ ነው እሱ ዘንድ ደግሞ ቦታውን ምን የላቀ አደረገው አላህን በስሙ ራሱ በተዋወቀበት ስም ራሱ በወሰፈው ወስፍ ወደ አላህ ተወሱል ስታረግ موقعه عند المسؤول كبدلاك ያለ ነው وهذا باب عظيم
من أبواب التوحيد ينقدي باب عظيم نوال الله سبحانه وتعالى اسماء الله الحسنى ماوك سلسو بزو بحث وچالو زا እንደውም አንዳንድ ሰዎች ስለ አላህ አስማዕ መናገር ሙዳሂኖች ናቸው አሏቸው ሷሂቡል ቀውል المفيد ፋይዳ የለውም የሚሉ እንግዲህ አፋቸው ሞልቶ ይሄን የሚሉ አሉ እነዛን የአላህን Subhanahu Wa Ta'ala አስማዕና ሲፋት ኢንካር የሚያረጉትን ሰዎች ሙዳሃና ያረጉ ነው የሚሆነው እና لا يسمعوا عنه اللهم قال وذروا الذين يلحدون في أسمائه هي إلحاد يا شباب من أعظم الإلحاد يا الله سموك بحث ما أدرك ما تعلم تكمل لهم مالتك زي بلت إلحاد من إلحادات تكمل سلزه دعاء رجوب بالنزا سموك الله لمنو على ولا ينقدي بس تفسير ذكرنا دنيا انقدي من احصاها دخل الجنه بلوال من احصائها احصاء ببዙ አይነት ነው ዱዓ የምታረገው ስታውቅ ነው ካላወቀው እንዴት አድርገህ ዱዓ ታረጋለህ ስለዚህ باب عظيم من ابواب التوحيد معرفه اسماء الله سبحانه وتعالى الحسنى وصفاته العلى يا الله سبحانه وتعالى حسنى يهون سموችን ማወቅ الصفات العلى ማወቅ دعاء ستارق دقمو بما في كل مكان بما يناسبه ما درق إيه من أبواب التوحيد لك على بابنا نوعنا النوع السادس من الأقسام صفة تحصل من اقتران أحد الاسمين والوصفين بالآخر رين دزهم مقال من دين نوالو سجستا نوائنت عنده سم للا سمقال ستامر عنده صفة للايتو صفة قا ستامر اميقن باهر الله صفانات قالوا تحصل متقن يونت توجد مالتنا تحصل من اقتران أحد الاسمين قولت سم عنده وليلا وسم قا ستامر اقتران متامر مالتنا نلز وكذلك والوصفين بالآخر قولت تصف ليلا وصف قار عنده ستامر اميقن صفتنا ميجن سمع الله صفة وذلك قدر زائد على مفرديهما نعم قريب بتشابتشون سماتو كميجنيو صفة يجمر نجرنا مثال نحو الغني الحميد الغفور القدير الحميد المجيد وهكذا عامة الصفات المقترنة والأسماء المزدوجة في القرآن يقولون باتك على ولت سموش باندي كمتو ولت وصفوش باندي كمتو بتشابتشون كمي مروت معنا بلاي من يرقالو يالون يمرالو عند مثال الغني الحميد باندي ما تعال دي غني بتشاون من أسماء الله سبحانه وتعالى نو بتشاون ميمراو معنى له حميد بتشاون ميمرا معنى له ሁለቱ ደግሞ ባንድ ሲሆኑ على قدر زائد በየራሳቸው መተው ከሚመሩት በላይ ይመራሉ وكذلك ما ذكر بعد هذا فإن الغنى صفة كمال والحمد كذلك كده يا شباب غنى هبت تبقى كمان يمولونت بحرينو حمد ما مسجنم صفات الكمال نو واجتماع الغنى مع الحمد كمال آخر غنى حمد قال مجنانيته دقمو منو هنا نعم ها لا بحرين لا صفته قدر زائد ስለዚህ ይሄንንም ማወቅ ያስፈልጋል فله ثناء من غناه وثناء من حمده باند سلامته እንግዲህ ثناء غني لمهون من غناه لمبقاقاته مداسه ይገባዋል من حمدهم ثناء ይገባዋል وثناء من اجتماعهما واضح يا شباب قريب بمفرديهما من غناه وحده ومن حمده وحده ثناء الجبار
دقمو باندس يتامروا من اجتماعهما الغني الحميد بمهنو دقمو من يقبا لهم ثناء يقبا وكذلك الغفور القدير والحميد المجيد والعزيز الحكيم فتأمله فإنه من أشرف المعارف أستنتنا ينن باب أوك من أشرف العلوم يا معرفة جمعنه معارف مالك قدي يا شباب شرف العلم بشرف المعلوم لال توحيدك أهم العلوم يتبالو بمان زوريا سلوهن بالله زوريا سلوهن من أشرف المعارف نو أستنتنه مردات علب بذهم تخصص الله جو ابن القيم رحمه الله يساتشونم كتبوش انجدي مقراتنا مردات ياسفل لقنا عموما دي بابون عقد يادرقوت ولت علاوش ذكرنا عندي نقر من اللي نورو يشلال بلنا لا شباب أكثر من علا اللي نورو يشلال لكن السبب الرئيسي أو الأساسي سويه انجدي ين كتاب التوحيد لاي توحيد الألوهيان كأساس لسنو كتابني ألفت بلنا سلا توحيد الربوبية من ناقرالو سلا توحيد الأسماء والصفات من ناقر فلقو نويهن ترجمة عقد يارقوت الزاوم قار دقمو التوسل المشروع بشريعة مشروع هنا توسل بالله وبهن بالله سموش ودا الله توسل ما درقنا بالأعمال الصالحة إن زي سويت قصام ماله ليلوچم مالو በእነሱ ነው እንጂ ተወሱል ማድረግ መሽሩዑ በሙታኖችና በሌላ ነገሮች ቢጃሂናስ ወከዳ በሱ አይደለም በዛ ተወሱል ማድረግ ምን አንዋዕ ሽርክ ነው እንጂ ምን ሸሪዓ አይደለም ማለትንም ይሄንን ለማብራራት ነው ባቡን አቅድ ያረጉት የሚልም ኢላ ቀርተና ከዛ በፊት የተቀደመም ቀርተና ስለዚህ አላህን Subhanahu Wa Ta'ala ቁርአን ስንቀራ ሰበብ በተደብር መቅራት አለብን دي عندي آية متانا الآية مترشة له كالله سبحانه وتعالى من أسماء الله الحسنى ولد اسم ويهند اسم يا متانا يجرسوا الآية سنات تجزا قواعد الحسان ملايكو وقفنا فيه طويلا يهن تدبر يا رجل سنكرا كذلك دعاء ستارك معاني أسماء الله الحسنى خلفية كان له كاوك في كل موقع وفي كل مقام مناسب يهونون يا الله سبحانه وتعالى اسم يذكرت يترح الله سبحانه وتعالى ستماتن دعاء مستجاب لهون الله زند دعاء موقع له لهون تجابي سلوهنا إن باب أسماء الله الحسنى ما وكنا مردات من أشرف المعارف سلوهنا تأمل ما درج أسفل قال نوملت في النهاية إلى المسائل نقابلن إن شاء الله قال المصنف رحمه الله تعالى فيه مسائل او فوائد الباب هي مسألة جمعنا ومسائل وتشالوا قالوا اطر يالون بيهون وناياچوالن ان شاء الله طيب الاولى اثبات الاسماء اي لله سبحانه وتعالى دي اسماء لما انه من ناسبته قران እንደዛ ነው تؤخذ من قوله تعالى ولله الاسماء الحسنى لبن እንግዲህ ሐስር ይጠቅማል ብያለሁ ዑለሞች ናቸው ያሉት تقديم ما حقه تأخير من يمرال بلن يهنن سنن كالله ليلا لاله سموش يالله عدل لتلتش لاله حاصروا ليس بالنسبة للأسماء وإنما بالنسبة لكونها حسنى حاصروا بمنظر يانو يالن حسنى سم يلو مخلوق حسنى سم يلو سم الله لكن ليست حسن الأسماء الحسنى لا الله بتشان سلذ الزباب لا الله سبحانه وتعالى أسماء اللوت بلغت في الحسن أكمله بتام تجد الرسول بهو بالنت لا الله سموش اللوت السن تردان الثانية كونها حسنى كالزون ولله الأسماء الحسنى قالوا إن نتكمال الثالثة الأمر بدعائه بها فادعوه بها كده الله سنتعرى بسمو توسل إيارك نمتارات علب قدم نبيات صلى الله عليه وسلم قرانه حديث لا ألذوا بهذا الجلال والإكرام الرابعة ترك من عارض من الجاهلين الملحدين معاند اللاماسي السن متاو مالت يا شبابي السن منهج
على مكتل مرسات انجي سن دعوة تارقوا حقا تبرارالت مالت عيدل السن انجدي مناظرة منامن كاركو يسن منهج ما استواوقنهم يهونو اندي الرسا ما درك طمتون متاو كشالك خير تاسموا الله وده خير تتراو الله وذروا الذين يلحدون في أسمائه كالسنو من زوين الخامسة تفسير الإلحاد فيها وقد مر قد بقى مستعينة إلحاد نورال بلو أهون كرانهم درس لا من الإلحاد كذا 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 من كلام ابن القيم صلاة تفسير الفاء السادسة وعيد من ألحد أي فيها إلحاد يدرج زاتشا تتمة الآية من النوم لو بدنا سيجزون ما كانوا يعملون قدي قول عمل استقبال تبلوها اميلوت نجر اللهچو ميتغبروت نجر اللهچو في اسماء الله الحسنى السن سان منداچو انقرم انمنዳቸው አለ ማለት ያ የሚገባቸውን ቅጣት እንግዲህ ይሰጣቸዋለሁ ይያለ አላህ Subhanahu Wa Ta'ala እየዛተባቸው ነው ስለዚህ የአላህን አስማዎች ማወቅ አለብን ለአላህ ስሞች አለው ብለን حسنا የሆኑ ማስበት አላህ ያሰበተውን እንግዲህ የሚያዙት የአላህ ስሞች ተውቂፍያ ናቸው ብለን ማንንም መጨመር እዛ ውስጥ አላህ አስማዎች ውስጥ ያልሆኑ ነገሮችን ማስገባት ምን ለልሐዲፊያ ነው ብለናል ትናንቱ ደርሰናል ስለዚህ ቁርአን እንዳለው ተፈኩር ያረግ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሳቸው ላይ ያሰበቱትን እሱን ማስበት قد لنا سن من خلف كون الحد استنقبال لنا وسمعنا ونتقم الله يرجل نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين